جی ملک عزیز الرحمٰن صاحب، ساکوں پتہ لڳا کہ تساں لودھی خاندان دے چشم و چراغ ہیوے، وݙی خوشی تھئی ہے۔ اساں اے تاں ݙیہدے ہیں کہ جیڑھے لودھی خاندان ساݙے علاقے اچ موجود ہن، انہاں دی بیسیکل جیڑھی آکھوں چا نا مادری زبان، او پنجابی ہے۔ تے تہاݙی مادری زبان ایہا سرائیکی ہے یا تہاݙی پنجابی ہے گھر اچ؟ ایندے بارے ساکوں ݙسیسو۔ سئیں، میݙی مادری زبان سرائیکی ہے، چونکہ اتنے صدیاں تھی ڳئین سرائیکی وسیب دے وچ، سرائیکی علاقے دے وچ، تاں او زبان رلدے رلدے رلدے، پہلی زبان جیڑھی ہئی آبائی، او تاں پشتو ہئی، لیکن سرائیکی وسیب دے وچ وسدے پلدے اتنے نسلاں، تاں سرائیکی ہی میݙی مادری زبان ہے۔ جی، ٻہوں شکریہ سائیں ملک عزیز الرحمٰن عزیز صاحب۔ سائیں، اے ݙساؤ کہ شاعری تے ہک شوق ہوندا اور اس دے نال نال ٻیا وی کوئی کم کاروبار انسان کردا۔ تسی اپݨے کم کاروبار دے بارے وی ضرور ݙسو، اور کیا زمیندارے دا ذکر کیتا، تسی زمیندارا کردے ہو یا کوئی بزنس یا جاب کردے ہو؟ سئیں اکبر صاحب، میں ڈیرہ اسماعیل خان دے وچ ہک انڈسٹریز ہن، شوگر ملز اینڈ سٹیل mills, Al-Muiz industries دے ناں دے نال۔ میں سینئر ایڈمن آفیسر ہاں المعز انڈسٹریز دے سٹیل پلانٹ دا۔ اچھا ملک صاحب، اے ݙسو کہ بالکل تساں سرائیکی دھرتی ڈیرہ اسماعیل خان توں، کیونکہ قدیم تہاݙا خاندان ہے اور تہاݙا اتھوں دا جیڑھی ماحول دی زبان ہے سرائیکی، وہی ہی تہاݙی زبان ہے اور اے خوشی تھیندی پئی ہے۔ تے اے ݙسو کہ ڈیرہ اسماعیل خان دے وچ جیڑھا ادب ہے، اوندے چ سرائیکی ادب دے حوالے نال ساکوں ݙسیسو کہ کتنیاں تنظیماں اتھاں کم پیاں کریندین تے کیڑھے کیڑھے تنظیماں نال تہاݙا تعلق ہے، اے ݙسیسو۔ سائیں، ڈیرہ اسماعیل خان دے وچ ادبی تنظیماں تاں کافی سارے ہن، سرائیکی تنظیماں وی ہن، اردو تنظیماں وی ہن۔ انجمن ترقی پسند مصنفین کافی پراݨی تنظیم ہے، غلام محمد قاصر ادبی فورم ہے۔ ایویں ہی ادب زار فورم ہے، جوڳ ادبی سرائیکی سنگت ہے، باب العلم ادبی فورم ہے، اور کافی سارے ادبی تنظیماں وجود اچ ہن، جیڑھے کم کریندیاں پئین۔ اردو دے اتے وی ڈیرہ اسماعیل خان دے وچ کم تھیندا پیا ہے، سرائیکی دے وچ وی کم تھیندا پیا ہے۔ اور اردو سرائیکی شعراء شروع کولوں، پاکستان بݨݨ کول پہلے وی اور پاکستان بݨݨ دے بعد وی ایندے اتے بڑی زور و شور نال کم تھیندا پیا ہے۔ اور سرائیکی دے مہاندرے تے وݙے وݙے شعراء جیڑھے ہن، جیویں کہ نصیر سرمد سائروی صاحب ہن، تسلیم فیروز صاحب ہن، سعید اختر سیال صاحب ہن، یا پراݨے شعراء دے وچ الہی بخش سودائی صاحب گزرے ہن۔ جیوے بنرا سہریاں والا، زیادہ تر جیڑھے شادی بیاہ دے گیت ہن، ݙوہڑے ہن، ماہیے ہن، زیادہ تر انہاں دے لکھے ڳئے ہن۔ بعد وچ او ملتان سیٹل تھئے۔ تاں ڈیرہ اسماعیل خان ادب، شعر و ادب، شعر و سخن دے لحاظ دے نال الحمدللہ اے دھرتی بڑی مالا مال ہے۔ اور گوناگوں مصروفیات دے باوجود اتھاں کافی سارے تنظیماں کم کریندے پئے ہن۔ جی سوہݨا سائیں عزیز الرحمن صاحب، اساں تہاݙے کولوں اے پچھسوں کہ تہاݙے ایں شعر و ادب دے حوالے نال کیڑھی تنظیم نال تعلق ہے؟ تے ݙوجھی ڳالھ ہے کہ تہاݙے استاد کون ہن، انہاں دا اسم گرامی کیا ہے؟ سائیں، ادبی تنظیماں دے وچ وابستہ ہاں میں عالمی ادب اکیڈمی نال اور باب العلم ادبی فورم ڈیرہ اسماعیل خان نال۔ باقی سارے جتنے وی تنظیماں ڈیرے دے وچ ہن، ساراں دے نال تعلق ہے تے پروگرام جیڑھے وی تھیندن۔ جوڳ ادبی سرائیکی سنگت اساݙے حافظ آباد دی تنظیم ہے، اوندی وی میں صدارت کریندا پیا ہاں۔ شاعری دے وچ علم العروض میں سکھیا ہے نور محمد نور مستی خیل صاحب، پروفیسر ہن اردو دے، اردو، سرائیکی اور پشتو دے مشہور شاعر ہن، قومی سطح تے ڄاݨے ویندن۔ اور اصلاح نال میں گھندا رہنا ہاں۔ نظم لکھݨ دے وچ اور شاعری دے وچ وی ڈیرہ اسماعیل خان دی دھرتی دے ٻہوں ہی مشہور شاعر جناب طاہر شیرازی صاحب ہوݨی کولوں، ترے کتاباں دے خالق ہن، ناتمام، ماسوا اور جاتراں۔ تے انہاں دے شعر وی میں تہاکوں سݨیندا رہنا ہاں، ادبی قافلہ دے وچ وی، وسیب رنگ سرائیکی سنگت دے وچ وی۔ تے اے ݙو شعراء جیڑھے ہن، اساتذہ میݙے، اساتذۂ سخن ہن۔ ملک صاحب، کوئی کتاب وی جناب the market وچ انٹری ہے سرکار؟ سئیں، حالے تاں اساں شاعری دے وچ نومولود دا درجہ ہے۔ کتاب دا مواد تقریباً جمع ہے تے انشاءاللہ عنقریب اوندی طباعت کرویساں۔ ملک صاحب، کیا لکھݨ پسند کریندے زیادہ تر، غزل، نظم؟ فارس سئیں، اے تاں جے شے عطا تھی ونڄے۔ زیادہ تر رجحان غزل دو ہے، اردو غزل دو۔ غزل وی، نظم دے اتے وی طبع آزمائی تھیندی ہے۔ ݙوہڑے وی لکھے ہن سرائیکی دے۔ اس کول علاوہ منقبت، نعت شریف اور مخمس، جے شے دے اتے دل آ ونڄے، ذہن دے اتے جیڑھی شے آ ونڄے، تاں طبع آزمائی کر گھننے ہیں۔